لازم تحكي لنا على اللي شو صار في 2015 والبرسبكتيف تاع 2016 اون طونك سي ام. من 2015 وانا بديت روتار شويه حق 2015 معناها شديت بوست نتاع سي ام في الجيل. بون جينيرال مو سافا معناها ما صارش هكا امبروفي هكا اللي فاتت برشا حكايات، اما فما هكا الغسره في الاخر ديما بوبليكاسيون صفر وقت تحضر لك الكونتوني تحضر لك ليماج لازم تخدم الكريتيفيتي نتاعك تخدم الاسبيراسيون في دقيقه ماكسيموم وتهبط بوبليكاسيون معناها وماذا بيك العباس الكل تكون انجاجي وكل شيء. دونك و 2016 باش شد بوزيسيون معناها بلوس او موان معناها سيريوز باش نخدم معناها مع تونيزيا لايف اللي هي اكسبيريونس بروفيسيونيل اول اكسبيريونس بروفيسيونيل في الدومين تاع الكوميونيكاسيون كوميتون كوميونيتي مانجر وان شاء الله تكون كيف ما حكيت باهي. شو حكيت الجروب اللي عملتوه انتم ونجح؟ Vu que les membres de Jamaïque ils sont très très interactifs, Matak c'est une communauté très qui est en effervescence. On a nommé un groupe. Les hommes, je crois, interagit mieux. Du coup, on a plus de contenu, des informations à connaître. Je me rends compte qu'ils sont dans le groupe. Par contre, après nous sommes dans le métier, c'est le moment de rentrer dans le groupe. Et il regroupe presque 2000 membres, parce que c'est le nom. Au Colonel, il y a de nouveaux postes. C'est beaucoup de boulot, mais ça fait plaisir d'avoir une communauté dédiée. Est-ce que tu crois qu'un groupe Facebook peut marcher aussi pour une marque? Je pense que c'est différent. En société civile, ça m'a qu'à toucher moins cadré, moins sérieuse. Et du coup, c'est beaucoup plus interactif. Pour une marque, je pense pas que ça soit vraiment le cas. Mais pour tout ce qui est société civile, à coup sûr, Haja, c'est intéressant. Sont quels les points marquants en 2015 dans le monde digital, surtout au CIEM? Ou sont quels les points marquants en digital marketing 2015? Qu'est-ce que tu vois venir en 2016 en tant que contenu CIEM et marketing? عطك ها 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 دونك 2015 شو صار 2015 كوتي سي ام كونتينيو ماركتينغ شو تتصور الجاي 2016 كوتي 2015 صارت اكثر ديغير الفازيت نتاع شارلي ابدو وكذوكم تصور لي غران ايفنت نحكي كون دونك سي ام كونتينيو وماركتينغ ماركتينغ Les gifs, voilà, vous êtes avec la joue, t'as les gifs, oui. 2016, on attend, tendance ou une méchée. En tant que digital marketer ou la CM, comment tu vois manaham, le reach de Facebook, comment tu es en train de faire pour avoir plus de reach? Plus de reach, bon. Concrètement, bon, ça dépend des cibles qui sont mais normalement, la publication, à travers la pérennité des publications, par les vidéos, les images, les choses normales. On va dire ça. 2015, est-ce que ça a été. Est-ce que tu as une réponse en l'air? بالنسبة 2015 والله الحاجة اللي هي ماركت بتاتر هي نيوز جاكينغ معناها هي بوكو دو مارك معناها كي سون دوني نيوز جاكينغ اللي هي حاجة باهية قبل ما كناش نشوفوها بكل اي لو اون فوا كو لو كونتينو ا ايفولوي معناها العباد لي مارك بلوتو سون بوكو بلو كرياتيف ان تيرم دو كونتينو اي سي اون اوبليغاسيون اليوم على خاطر سون دوني الريتش طايح دونك كان ما عندكش ما تخرجش الكرياتيفيتي ما تنجمش توصل للعباد وما تنجمش تفيراليزي الباج نتاعك فوالا بور 2016 بور 2016 بون جو بونس اللي باش نكملو سور لا ميم لانسي معناها لونسيام تاع نيو جاكينغ الكونتوني معناها جو بونس اللي توا ايتون دوني للفيديو طالعين معناها جو بونس اللي باش يولي الكونتوني بلو اكسي على لي فيديو معناها اسكو لو كليون اللي بوكو بلوس انجاجي دو بوان دو في معناها انتيغي بور ريزو سوسيو اون تونك انفستيسمون افيك الكوميونيتي اكثر قبل ولا لا ولا بالعكس والله الكليون انت وكيفاش تحكي معاه معناها très simple معناها il faut éduquer les clients خاطر برشا كليونات معناها تدخل للريزو سوسيو خاطر تشوف في الكونكورون تاعهم il est sur les réseaux sociaux
دونك سي نو لي اجونس انا نقولو لهم ان نوريهم افيك دي شيف افيك دي كيس ريال فهمت باش تفهمهم اللي معناها اليوم لازمهم يكونوا موجودين على الريزو سوسيو خاطر السيف نتاعهم كلكو سوا معناها شنو هي موجوده سوغ لي ريزو سوسيو دونك وي فما اللي تقام انجاجي على الاخر وفما اللي بوم مازال اسكو تي بونس كو انفوي ان سي ام بارلي ا ان كليون تو بون ايديا ولا لا ما تنجمش تبعث واحد ما تنجمش تبعث واحد فما دي سي ام بون فما دي سي ام يسون ما نجمش نسمي دي سي ام فما دي سي ام كي سون تري كومبيتون اللي اليوم انا معناها نجم نبعثهم يحكيو مع الكليونات مي جينيرالمون لي سي ام المشكله اللي ما يقعدوش سي ام معناها الحاجه اللي انا نشوف فيها اللي صغار برشا دونك سي فري اللي ما تنجمش يا كبير انت لا ولا لا ها الخضر كلهم معناها يعمل عام سيم وبعد ما يكملش فهمت دونك حتى الاكسبيريونس اللي هو تعلمها واللي خذاه شبابي معناها جينيرالمون ديما ما فماش حد اللي يجي بعده باش يعلمه باش يوريه فهمت هاك علاش نقول لك انا ساعات السيم ما تنجمش ميرسي نعقب انا جو تروف لي السيم حتى كي ماكش تبعثو وحده لي ريونيون مع لي كليون يلزم او موان يكون حاضر على خاطر السيم سي لا سول بيرسون اللي هي تعرف الكوميونيتي نتاعها شنو واللي هي معناها تنجم تعطي لي زيدي نتاع باش يطلع في الريتش ولا لو بوست معناها ماركون والا لا استراتيجي ادوبتي فوالا دونك اسمو الو كومو سا ايتي تون اني ان طونك سيم Très bien, très bonne, disons. 2015. Est-ce que tu penses vraiment que le client doit définir le contenu dans le marketing? Non. Pourquoi? C'est les agences qui doivent définir. Parce que le client, il est toujours, il a toujours des barrières dans la tête et il ne veut pas oser. C'est tout. Question. Qu'est-ce qui se passe à l'international? On est très loin. Alors, question très importante. Est-ce que tu penses qu'un CM, ta agence, خير ولا سي ام ان هاوس وصل عند الكليون شو خير سي ام ان هاوس عمره ما باش يخدم سي ام برك il aura d'autres tâches disons en agence c'est mieux parce que même en agence tu peux changer le CM chaque 6 mois chaque 9 mois il y a un taux de rotation et c'est bien pour la marque pour la page pour sa présence sur les réseaux sociaux mais avoir un CM en interne à long terme ce n'est pas une bonne idée à moins que ce soit une équipe de CM c'est quoi le réseau social il est dans la bigde en côté reach ou engagement Instagram على الاخر على الاخر اي est-ce que tous les clients sont justement les clients ils sont pas ils veulent pas oser ils veulent toujours des stats pour foncer et pour Instagram précisément on n'a pas de stats jusqu'à ce jour donc il y a quelques marques qui sont présentes sur Instagram et d'autres pas merci Est-ce que tu penses que l'État général sur le thème NCM spécialiste pour Instagram? Que j'ai oublié. Est-ce que tu crois qu'un jour il y aura un NCM spécialisé pour un réseau social moyen? Pourquoi pas? Bien sûr. Tu penses pas qu'il y aura un jour un NCM Instagram? les commentaires sur Instagram همش معناها ماشي سيدي تدي كومونتير نتاع محلاها ولا جولي همش نتاع علاش مش هكا وعلاش معناها سي با دي كومونتير نتاع لازمك تجاوبهم ديريكتومون كاتش اكريسي وكا هاو pourquoi les CM في تونس ركزوا برشا على الفيسبوك خاصه لي بروميير ريزو سوسيال وكا هاو اي سي با لو كليون كي ديفيني ولا لاجونس كي ديفيني سا اي بون خاطر في اكثر اوديمات دونك فلوس ما مشوش حرام
تصورت اليوم لي ميتي واضح اسمه سيام تونس ولا مازال لي فما سي كوان سيام فيت سي كوان سيام عبد الجزائر لي مارك في لي ريزو سوسيو اسكري بزوان دان ديبلوم بيان ديفيني ولا حاجه بيان ديفيني لازم بالدبلوم لازم يبدا هو كرياتيف بيان ريسيرش واش سي فري كو لو ميتي تاع سيام سي كور تيرم تاولوس عام عامين ماكس اي لازم ايفولوسيون ايفولوسيون تاع سيام وين وين حسبنا شنو تكون هي بس قادم على زاب ميرسي دونك انت سيام كولي كنت سيام شنو هو اكثر حاجه تماركي تماركي 2015 كنت سيام شيء la présence de tous les clients presque les clients les annonceurs Twins alcool ils ont à Facebook tawa la réactivité تاع Twins ou التنبيه تاع Twins كيما كل عام يعني يا rien de vraiment هكا هذا côté créativité في les pages كل حس حاجه موجوده على الباج ديكليني على d'autres pages concrètement donc on voit plus de petites de PME et d'artisans investir sur les réseaux sociaux. Est-ce que tu crois que ça va marcher pour eux, malgré sans avoir besoin de services à CM ou les... Ça marche, il faut m'en... Il y a des PME, notamment des artisans, qui sont en train de faire usage des réseaux sociaux, mais ils sont en même temps des CM propres. Tu crois que ça va marcher ou tu crois qu'ils doivent passer par un CM ou pour une agence? الحقيقه وحدهم يبغوا رين فير خاطر باش تشد باش موديلي باج وانت من غير ما تصرف عليها ومن غير ما تدير لها بالجرافيك نتاعها ومن غير ما تفوز avec l'achat باش البوبليكاسيون نتاعك تترا معناتها دو كونتوني بارطاجي هو زيرو معناتها كيما نعرفوا احنا دونك كونكريتمون اي بوب بارطاجي دو كونتوني من الغدو مش باش يروح حد دونك سي با تري افيكاس فو توجور باسي بار اون اجانس ولا بار ان اوتر مويان بور اشتي دو دي دي فيسبوك اد كومباني باش يتراو كاسكو تتطور ان طونك سي ام بور 2016 انه يستعرفوا اكثر بالاس ام تيت انه نعملوا فورماسيون للكليونات باش يفهموا الغول نتاع فيسبوك والغول نتاع اللي نعملوا فيه كونكريتمون ولي زوتر ريزو سوسيو اللي نجموا نخدموا عليهم كاو بلوس دو رياكتيفيتي و بلوس دو كونيسونس دو لا بار دي كليون سورتو فوالا الوغ رمي في التليفون الوغ سي كوا ان سي ام بالحق تو 2016 ان سي ام سي با ان امباسادور دو مارك على لي ريزو سوسيو Pourquoi n'est pas un diplôme CM Tawa Inch'Allah, on y haoulo, Khadi. Est-ce que tu as un diplôme de CM Tu as dit, Marouchra Tu as un diplôme de CM Oui. Nadia, pourquoi pas Nadia. Est-ce que tu crois qu'il y aura plus de CM en 2016 ou la calme de CM Plus, sûrement. Khadi, c'est un marché en pleine expansion. En deux mots, qu'est-ce qu'on doit avoir pour devenir un vrai CM, un bon CM? Du feeling ou gram, les réseaux sociaux. Le client, est-ce qu'il aime le CM ou le? Le client, est-ce qu'il aime le CM? Le client m'aime pas le CM, le client m'aime pas l'agence. Tant que faire. Allez. Un de ses exigences, les, moi je suis fait mal l'agence généralement, mais CM après il fait de son mieux. Quoi. Et tu crois que l'abed termine sur ce quoi un CM ou le respect ou le CM là? Les gens qui sont sur la page, sur les pages, sur les comptes Instagram, les Twitter, est-ce que vous voyez ou les, est-ce qu'ils sont, ils sont voilà, au courant que vous êtes CM, vous faites du boulot ou les? Est-ce qu'il y a un CM? Oui. Normal. Les admins, administrateurs normal. Mais bon, tu as un peu de temps, tu as un peu de temps. Merci. Question pour de l'Assema. Je vous parle bien, c'est un CM ou admin? CM ou admin? CM ou admin? شو الفرق سيم كوميونيتي مانجر هو معناها يتلاب لي باج نتاعو والادمين ينجم يكون سوبرفيزي على خدمة معناها نتاع سيم الادمين نتاع باج كوميونيتي معناها لا فما مش فرق سيم هو عبد ريداكتور بروفيسيونيل هو عبد ينجم يحل ادمين ما يعرفش يحط الكونتون نتاعو
Est-ce qu'un Facebooker ou un admin peut devenir un CM ou l'air? Oui, tout à fait. Là, je dis tout. Un Facebooker est déjà un community manager. Tout à fait. Et il faut m'offrir une page commerciale ou une page de santé ou la tabu. Qu'est-ce qu'on doit avoir pour devenir un bon CM? غرام من برشا شيء ولازم يكون عندي برمج برشا مغروم في اي تي تكنولوجي يكون ديك هكا شنو اللي يخلي ان سي ام خايب مصبي يكون مش دومين تاعو مش مغروم Pourquoi les marques ne sont pas en train d'investir dans les autres réseaux sociaux? Nous allons m'en confiance tout simplement à la fin de أنا الأنسين زلوا يخموا الأنسين زل نعرفوش اللي معنا بدلت الدنيا وكما برشا عبيد كونكتي أكثر من اللي حاجة تتشف في الشارع تنجم تتشف اليوم أكثر على ديزا سوسيو كنين وخاصة معنا فيسبوك طبعا فما تسكي سponsorisation وكل شيء نجم يتوشي معنا أكثر من حد ولا هم دي برسان معنا أنا أنت سيام في فرنسا اللي بوكو في أبنوي من سيام في تونس مش بالضرورة بالضروره يفضل كل شيء في الغرام لازم يكون احسن من السيم البر ميرسي ميرسي دونك بونسوار لي سي ام alors bon happy CMID aujourd'hui happy appreciation CMID qu'est-ce que vous voulez dire dans ce jour là cette journée internationale du comité manager prenez la parole بون انا شغال بلو ان طونك سي ام خدمت برشا سي ام قبل نحب نقول اللي الخدمه تحبونا برشا خاطر الخدمه اللي تخدمها اجونس دو كوم كلاسيك سي ريزوم ساعات في ان بوست ان برين ستورمينغ فما كوبي رايتينغ فما جرافيك فما كونسيبتواليزاسيون دونك نحب نسلم على السي ام الكل نقول لهم راهي الخدمه نتاعكم غيز امبورتونت واول با تعملوها في الكارير نتاعكم Voilà. Est-ce que tu crois que le CM aujourd'hui c'est la forme finale de le métier ou est-ce que la révolution j'ai à la crise Madame, nous sommes au digital, nous avons des révolutions, nous avons des révolutions constamment. Le digital est un tower fils, donc nous avons un tower où nous avons un tower. Donc nous avons des révolutions de jour en jour. Est-ce qu'on a créé un CM le CM L'Arabe ou le client كيف هي زمان شكون اكثر واحد يمرز اللي السي ام عرف ولا الكليون جوستمون الكليون يمرز العرف والعرف يمرزني انا دونك هذه هي هذا كيفاش قاعده تصير في هذا المرج اسكو تخوا كو لو كليون دو بلو ديكتي ولا لو كونتينيو نتاع نتاع الكونتينيو نتاع السي ام ولا العكس باش تعاود لي مره اخرى اسكو تخوا كو الكليون دو بلو ديكتي لو كونتينيو او السي ام ولا لا هو توا يلديك ترى الكليون خاطر بلوز موا الكليون اللي عندنا مازالوا ما يمنوش برشا بالديجيتال وبالسوشيال ميديا والحاجات هذوك دونك نحاولوا ناخذوا له بخاطر اون ميم طون زاد احنا اون اكسيج اون دو اكسيجي المارج تاع الكرياتيفيتي نتاعنا باش نتسيبوا كوا نبداو نعملوا في حاجه اللي احنا نحبوها واللي نحبوا نكونوا احنا اسكو تروا ان سي ام il doit créer du contenu lui-même, graphique, vidéo, la chose, ou juste il doit poster chose hadra. Sûrement, CM لازم يكون plus ou moins polyvalent. Graphique لازم تلقاه, copywriting لازم تلقاه, في أمور actualité زاد لازم تلقاه. لازم يبدا عارف لي ريزو سوسيو شنو هي بالضبط كيفاش يفونكسيون حاجات هكا يا دونك ميرسي بوكو عايش سالو انت ما حكيتش الوغ pour toi c'est quoi un CM L'animation des réseaux sociaux. Voilà. Est-ce que tu crois que le CM intéresse les jeunes aujourd'hui ou les, ton comité? Est-ce que tu crois que le CM est un outil qui attire les gens? Oui, c'est normal avec le. Allez. أول حاجة فما دو كونتينو اللي هو مركز كان عليهم هما ليزيماج دي ديكيكتيف كل شيء اون فيت توجور دو نوتر انترنت دونك بور تو سكو بلوا لو سي ام سي سا ميتي معناها ا كونكيرير ان دونك امبلوا سي افوار
Voilà. Donc, comment tu vois l'évolution de ta CIA plutôt nous? والله ان شاء الله يعرفوا قيمته وكها كيفاش قيمته قيمته على خاطر كان مشوارة ودماغ ما نجموش يبرزوا حضورهم في الموند ديجيتال كيف كنت تنصح الجون aujourd'hui اللي يحبوا يلو سي ام شي يعملوا يبرشوا برشا على الانترنت برشا ما نحشوا يعمل في يعمل ديال دماغ وشوفوا شنو الحاجات اللي باقي اللي يعملوهم ويستفيدوا منها شنو الحاجات الخايبه باش ما يعرفوهمش دونك زين Merci beaucoup.